لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومحبوبنا ومطلوبنا ومقصودنا نورنا ونور ربنا ووسيلتنا إلى الله محمدا عبده ورسوله وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا. سبحان الله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الحبيب الكريم. وقال الله عز وجل في شان حبيبه في مقام آخر. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا شفيعنا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وعترته وعشيرته أجمعين. بندہ پروردگار امت احمد نبی دوست دار جار یارم تاب اولاد علی. مذہب حنفی دارم ملت حضرت خلیل. زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی. تابائے آفتاب جمال محمدی. دیکھے نہ چشمے گور تو اس کا قصور ہے. تم سے اور جنت سے کیا مطلب ہے منکر دور ہو. ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی. وہ جہنم میں گیا جو سے مستغنی ہوا. اے خلیل اللہ کو بھی حاجت رسول اللہ کی. اے بلبلان گنچائے گلزار احمدی. صلو علی محمد وآل محمد.
صلی اللہ وسلم علیک